ایمان اور یقین ہے کہ کائنات دے اندر جو بھی مخلوق ہے، چاہے جاندار ہے، بے جان ہے، اللہ ہر مخلوق دا خالق ہے۔ بے شک۔ اللہ نے مخلوق کو ہی تخلیق فرمایا ہے، تو ہر مخلوق سوہݨی ہے، لیکن انسان ٻہوں سوہݨا ہے۔ سبحان اللہ۔ انسان ٻہوں سوہݨا ہے۔ سورہ ملک دی دوسری آیت ہے، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم، ماشاءاللہ، سبحان اللہ۔ احسن عملا۔ دوستان گرامی، اللہ نے فرمایا، اساں موت کو بھی تخلیق فرمایا ہے، زندگی کو بھی تخلیق فرمایا ہے۔ ہݨ جانچݨا اے ہے، ݙیکھݨا اے ہے، ایکم احسن عملا، کہ تہاݙے وچوں ٻہوں سوہݨے عمل کون کریندے؟ سبحان اللہ۔ سوہݨا عمل تاں ہر کوئی کریندے، سبحان اللہ۔ لیکن ٻہوں سوہݨا، ٻہوں سوہݨا، جس کو اللہ کو پسند ہووے جو عمل، فرمایا او کون کریندے؟ تو اللہ کو بے شک ہر عمل پسند ہے، سوہݨا ہے، لیکن او عمل جو ٻہوں سوہݨا ہووے، او اللہ کو بہت زیادہ پسند ہے۔ سبحان اللہ۔ چونکہ انسان کو اللہ نے فرمایا، اساں تہاکوں ٻہوں سوہݨا بݨایا ہے، حالانکہ درخت بھی سوہݨا ہے، ایندے سائے تلے ٻاہنے ہیں، تو پہاڑ جو طور سینا ہووے، جتھے جناب موسیٰ کلیم ڳئے ہوون، ہاں۔ اللہ نال ہم کلام ہوئے ہوون، تو تورات اتھوں حاصل کیتی ہووے۔ سبحان اللہ۔ او طور سینا پہاڑ، دوستان گرامی، جتھے تورات آئی، اللہ اس پہاڑ دی قسم اٹھاوے، تو جس پہاڑ تے قرآن آیا، ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ جس غار وچ قرآن آیا، سبحان اللہ۔ دوستان گرامی، چار کتاباں نازل ہوئیاں، تورات و انجیل و زبور اور قرآن۔ تو قرآن دا چوتھا نمبر ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قرآن دا، قرآن دا، بولو جو ثواب دا کم ہے۔ چوتھا نمبر ہے۔ میں جتھے جناب دا ذہن گھن ونڄݨا چاہنا، قرآن دا تو فضیلت کتنی حاصل ہے۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ دوستان گرامی، تورات اللہ دا کلام ہے، لا شک لا ریب۔ زبور بھی اللہ دا کلام ہے، انجیل بھی اللہ دا، قرآن بھی اللہ دا، اللہ دا کلام ہے، لیکن آوݨ وچ بھی فرق ہے تو فضیلت وچ بھی فرق ہے۔ سبحان اللہ۔ آوݨ وچ فرق، تورات بیک وقت ہکے ٹائم اللہ نے ݙے ݙتی۔ فرمایا، موسیٰ کلیم جا، توں بھی عمل کر، اپݨی قوم کوں بھی آکھ۔ ہاں، سبحان اللہ۔ ہکے ٹائم تختیاں عطا فرما ݙتیاں۔ ایسے زبور ہو ڳئی، ہکے ٹائم داؤد علیہ السلام کو اللہ نے زبور عطا فرما ݙتی۔ انجیل ہکے ٹائم جناب عیسیٰ علیہ السلام کو عطا ہو ڳئی، لیکن قرآن 23 سال تک آندا رہ ڳیا۔ سبحان اللہ۔ واہ۔ سبحان اللہ۔ محبوب دے سینے مقدس تے کم و بیش 23 سال تک قرآن آیا۔ دوستان گرامی، پھر تیرا میرا نبی کسی پہاڑ یا کسی غار یا کسی جگہ تے قرآن گھنݨ نہیں ڳیا، بلکہ جتھے نبی ڳیا ہے، اتھے قرآن آیا۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ خلافت۔ حق جاریہ۔ حیدری۔ یا علی۔ عظمت و شان مصطفیٰ۔ زندہ باد۔ اے علماء کول معذرت، میں تو طالب علم ہاں نا۔ قرآن دیاں کجھ سورتاں ہن مکی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کجھ ہن مدنی۔ سبحان اللہ۔ مالک قرآن تو ہکو ہے۔ فرمایا، جب تک میرا محبوب مکے چ ہے، قرآن بھی مکی ہے۔ ہاں، سبحان اللہ۔ جب میرا نبی ہجرت فرما کے مدینے آیا، قرآن بھی مدنی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ برادران مکرم، سبحان اللہ۔ قرآن ذات مصطفیٰ تے نازل ہویا، اللہ دی طرفوں عظیم الشان اور عدیم المثل تحفہ امت کوں عطا ہویا۔ سبحان۔ سبحان اللہ۔ کے تک اساں قدر کیتی ہے اس تحفے دی؟ برادران اسلام، قاری بن یامین صاحب فرما رہے ہیں نا، اگر قرآن نال یاری لیسیں نا، قرآن نال محبت لیسیں، تو قرآن اتھوں دا صرف ساتھی نہیں ہے۔ واہ واہ۔ سبحان اللہ۔ بے شک۔ قبر تک دنیا دے جتنے تیرے رشتے ہن، او قبر تک ونڄݨن۔ سبحان اللہ۔ اولاد، رشتہ دار، سب کجھ لوٹ کے واپس آ ونڄݨن، لیکن قرآن نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آہدے ہن نا سیاݨے، بھئی یار او چنڳا جو اوکھے ویلے یار۔ اوں یار دا کیا فائدہ ہے؟ سوکھے ویلے کم آوے تے اوکھے ویلے۔ قرآن ہر اوکھے سوکھے ویلے ساݙے کم آندے۔ بے شک۔ دوستان گرامی، آ جیڑھی سورہ ملک قل خوانی تے پڑھیندے ہو نا، بڑی نشان ہے، میں مختصر گزارش کیتی ڄلاں۔ اللہ دے نبی نے ارشاد فرمایا، جو میرا امتی، میں بالخصوص نوجواناں کوں گزارش کر رہیا ہاں، رات کوں بسترا چھنڈ کے، بسترا چھنڈ کے۔ چھنڈ کے۔ اڄ ڈاکٹر آہدے بݨے سپیشلسٹ، بھئی اگر بیماری توں بچݨا ہے، سمݨ توں پہلے بسترے کوں چھنڈکو۔ جی۔ ڈاکٹر اڄ آہدے پئے، اللہ دے نبی 1400 سال پہلے فرمایا۔ سبحان اللہ۔ بے شک، بے شک، کیا بات ہے۔ واہ شاہ صاحب۔ اے آہدے بھئی جراثیم کٹھے تھئے پئے ہوندن۔ جی۔ تہاکوں لڳسن چہرے تے، بدن تے، کنڈ تے۔ جی۔ او بیمار ہو ویسو۔ اللہ دے نبی اڄ توں 1400 سال پہلے اپݨی امت کوں سبق ݙے ڳئے۔ فرمایا، سمݨ توں پہلے بسترے کوں چھنڈکو، پھر سورہ ملک دی۔ ہاں، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ڈاکٹر اتھے تک آکھے بسترے کوں چھنڈکو۔ جی۔ نبی اڳے بھی فرما ڳئے۔ سبحان اللہ۔ نبی اڳے بھی فرما ڳئے۔ اے سوہݨے نبی، جب اساں بسترے کوں چھنڈ کے سمسوں، سورہ ملک دی تلاوت کریسوں، اس دا فائدہ؟ فرمایا، دنیا تے فائدہ اے ہے، توں خراٹے مریسیں نندر اچ، فرشتے نگرانی کریسن تیرے گھر دی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوکھا نسخہ ہے، اوکھا ہے؟ سوکھا ہے۔ سوکھا ہے نا؟ اگر حافظ پڑھے مسے 4 توں 5 منٹ لڳدے۔ جی۔ تساں پڑھسو 10 منٹ لڳ ویسے۔ جی، جی۔ تھوڑا جیہا موبائل شریف بند چا کرے۔ جی۔ بیبیاں کوں بعد وچ ݙکھائے چا۔ واہ، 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 واہ۔ بسم اللہ۔ فرمایا، بسم اللہ۔ دنیا تے فائدہ اے ہے، توں نندر کریسیں، خراٹے مریسیں، فرشتے۔ واہ۔ اے سوہݨے نبی، ٻیا کوئی فائدہ؟ فرمایا، ہاں، قبر بڑی اوکھی بھئی۔ قبر ٻہوں اوکھی۔ ٻہوں اوکھی۔ ہاں۔ اوندے کیتے سوکھی ہے جیڑھے تریجھے سوال دا جواب چا ݙیوے۔ ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ اے جب مومن بندہ چاہے مرد ہووے یا عورت ہووے نا، ہاں۔ اے تریہے سوالاں دا جواب بڑے سکون، اطمینان نال ݙے ݙیندے نا، تو فرشتے لا ݙیندن یاری۔ ہاں۔ پہلے آئے ٻیٹھے ڈراؤݨی شکل اچ۔ جی، جی۔ پچھے آہدن، یار، اے تاں مومن بندہ ہے۔ واہ۔ یاری چلیندن، پچھدن، یار، اساں بڑی ڈراؤݨی شکل اچ آئے ہاسے، تیکوں دھمکایا شمکایا بھی؟ ہاں، میں بھی کلہا، من ربک، ما دینک، سرکار دی ذات بابرکات دے تریہے سوالاں دا جواب بڑے سکون تے اطمینان نال ݙتا ہے۔ اوئے ݙسا، دنیا تے رہ کے کیڑھا ٻہوں سوہݨا عمل کر کے آیا؟ سبحان اللہ۔ واہ۔ سݨسو جواب۔ کیا بات ہے، سبحان اللہ۔ او آہدے، بے شک عمل چنڳے کیتے ہامی، لیکن جیڑھا ٻہوں چنڳا عمل کیتا ہامی، قرآن نال یاری لئی ہامی۔ ہاں، سبحان اللہ۔ قرآن نال، یاری۔ قرآن نال۔ یاری لئی۔ قرأت کتاب اللہ، اللہ دے قرآن کوں پڑھدا رہ ڳیا۔ سورہ ملک جیڑھی تلاوت کرے، مومن مرد ہووے یا عورت ہووے، اوئے مومن بندہ قبر اچ بعد اچ ویسی، سورہ ملک نور دی شکل اچ۔ سبحان اللہ، پہلے۔ سبحان اللہ۔ جیندی قبر اچ نور آ ونڄے۔ سبحان اللہ۔ ٻولو چا یار۔ سبحان اللہ۔ جیندی قبر اچ خوش قسمتی ہے کہ کوئی نہ؟ دوستان گرامی، قرآن تہاݙے ساݙے کیتے ہے، کسی کافر تے بے ایمان کیتے نہیں آیا۔ اوئے قرآن دا ہک حرف، ہاں۔ واہ۔ قرآن دا ہک حرف۔ الف با تا ثا جیم پڑھو نا، اگر ترے حرف کٹھے چا کرو، ہک لفظ بݨدا ہے۔ جیویں الف لام میم۔ ترے حرف ہن تے ہک لفظ ہے۔ انہیں 30 نیکیاں ملدیاں وے۔ سبحان اللہ۔ 30 گناہ۔ معاف۔ 30 درجے۔ بلند۔ تے لڳدا ہک سیکنڈ ہے۔ ہاں، ہاں، ہاں۔ لڳدا۔ کیݙا سوکھا نسخہ ہے مسلماناں واسطے۔ تو قرآن تیرے میرے کیتے آیا ہے، مسلماناں واسطے آیا ہے۔ تے ایہو قرآن آہدے، اپݨے موتیٰ نال احسان کرو۔ سبحان اللہ۔ جنازہ پڑھدے ہو نا؟ ٻولو چا یار۔ میرے کولوں زیادہ پڑھے لکھے ٻیٹھے ہو۔ جنازے دے اندر صرف چار تکبیراں ہن، جیڑھا وچ دعا ہو ڳئی، درود شریف ہو ڳیا، دعائے میت ہو ڳئی، اے سنت متواترہ ہن۔ دوستان گرامی، کیڑھا کوئی ٹائم لڳدے جنازہ پڑھݨ دا؟ او جیڑھے ٻئے لوگ ہن نا ساݙے مخالف، آکھے لہے منٹاں والا جنازہ سارا پڑھدے۔ منٹاں والا جنازہ۔ میں کہ انہاں منٹاں دی جیڑھی افادیت ہے نا، کم از کم اوکوں تاں ݙیکھ۔ چار تکبیر نال جنازہ پڑھدے ہو، وچ دعائیں ہونن او وی پڑھدے ہو، ثواب ݙسائی جلاں۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ پہاڑ ہووے تو احد پہاڑ مدینے شریف والا۔ دوستان گرامی، اوندے ذرات ڳݨ سڳدے ہو؟ نہیں ڳݨ سڳدے نا۔ اللہ دے نبی نے فرمایا، جنازہ پڑھے وے، فرمایا، ہک احد پہاڑ دے برابر تہاکوں ثواب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر قبرستان ڳئے ہو تاں میت نال وݙی وفا تے کیتے وے، قبرستان تک ڳئے ہو، اوکوں تدفین کیتے وے، سنت دے مطابق واپس لوٹ آئے ہو، تو فرمایا، ݙو احد پہاڑ دے برابر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے تاں ہے نا جنازہ پڑھݨ دا ثواب تے اجر، اے ہی وے فرض کفایہ۔ پچھدے علماء کولوں، اے لو سݨدے وے فرض کفایہ کیسے؟ تے بھئی اے پنج وقت نماز فرض ہے؟ عین۔ عین۔ ٻولو چا، ثواب دا کم ہے۔ عین۔ فرض ہے؟ عین۔ فرض کفایہ دا جب اتنا ثواب ہے تو فرض عین دا کتنا ثواب ہو؟ واہ واہ۔ سبحان اللہ۔ فرض عین دا، یار جنازہ ہووے نا بھئی او سینکڑاں میل دور ونڄݨے، فلاں رشتہ دار ہا، تعلق دار ہا، ہمسایہ ہا، وہ لیکن اگر ثواب ہے، وہ فرض عین ہے۔ فرض عین ہے۔ حضور ناراض نہ تھیوے، پرسوں میں موبائل چلائی ٻیٹھا ہم تے فیس بک تے ہک چیز آ ڳئی ہے۔ آکھے مولوی صاحب ݙتی اذان۔ مولوی صاحب ݙتی اذان۔ اذان مسیت وچ آندی ہے نا۔ ہاں، مولوی صاحب ݙتی اذان، نمازی کوئی نہیں، 15، 20 منٹ، ادھا گھنٹہ ݙٹھے پئے، نمازی تاں کوئی نہیں آیا۔ اوں ݙوجھی اذان شروع کر ݙتی۔ جب ݙوجھی اذان شروع کیتی نا، ادھی وستی دے محلے دے نوجوان بھڄدے آ ڳئے۔ مولوی صاحب، دماغ ٹھیک ہی وی، ہک اذان تاں آ ڳئی ہے، ولا 15، 20 منٹ بعد ݙوجھی اذان کیوں ٹھوکے وی چا؟ ݙوجھی اذان ویلے نوجوان ڈھک ڳئے، پہلی اذان ویلے آ ونڄو آ تاں۔ پہلی اذان واسطے آ ونڄو ہا تاں چوکھا کوئی ٹائم لڳدے۔ او اڄ کل نا جدید دور ہے، فجر دیاں، ظہر دیاں، عصر دیاں، مغرب دیاں، عشاء دیاں، سارے نمازاں کٹھا کرو چا نا، اے پورا گھنٹہ وی نہیں۔ تے کتنے گھنٹے ہن؟ 24۔ 24 گھنٹے چ ہک گھنٹہ جب اساں اپݨے رب کوں نہیں ݙے سڳدے۔ اللہ تبارک و تعالیٰ سارے مسلماناں کوں توفیق عطا فرمائے۔ آمین، آمین۔ آمین۔